أعوذ بالله من الشيطان الرجيم. میں پناہ لوٹا ہوں یا امشام بیاں یا ہمشا بیاں اللہ شیطان بلان دیا جی. بسم اللہ الرحمن الرحیم. شروع اللہ نواز آنکھ رحمان اور رحیم. قل اعوذ برب الناس. اے سہانے نبی گوشت ہے, گوشت کے ماں ہم شابیاں اللہ گا آنکھ کل جانا نہیں رب ملک الناس. آنکھ کل مردمانی مالک ہے, جنانی اور مردمانی مالک ہے. الہی الناس آنکھ عبادت لائق ہیں کل آنی وستا, آئیں ایک عبادت کرنی چاہی لائیں کل مردمان. من شر الوسواس الخناس. میں پناہ لوٹا ہوں آئیے گا آنکھ وسوساں کا, آنکھ دل نے وٹھو کھا سکتی اور آئیے پناہ لوٹا آئیے اچھے آنکھ پھل گڑ گیا یعنی شیطان مردود. الذي يوسوس في صدور الناس. آہیں اچھ پناہ لوٹا ہوں آنکے سینانی نیوا یا دلانی نیوا وسوسا یا ٹھوک ہاں سکتی. من الجنة والناس آن چاہے جنانی نیوا بھی یا انسان بھی نیوا. صدق اللہ العظیم.